الزول مساء الخير مرة في الأول مرحبا يسوينا غير نوفانون الثاذيان تسريد سي المغربية سيكيان سي فرنسا الساكينيا الأربعة 15 دي يناير 2022 الساكاد مسلاي غا فاطاس تنقيضين يشد نهار ونرا سارتيا بلا شي كنكمل مسلاينا غا فوسيوري فاكيا المشاورات يكفدا وسلوا يدبوين البوفوار نص عليه مول الجزائر تبون ساكينيا يمنال ديالنا كيت يوسف الخطيب مونتون السينارا الى الشيف دو ريجيون كاتريام ريجيون الاوليه هيستوريك 94 لوان طراد مع 54 الساقي ملاليث مشاورن مسلاين يوغ الحالي ظلي يملال يوسف سفيان جيلانيه سلاوس لي ملال مولود حمروش سينا كين يملال رحابي يرزا سخا من طلب ابراهيميه سينا كين دانا كي تيملال اللي تيكل تمزوك بن بيتور اشوغار وكي سقسينا اشوغار تبون ولا يقرا ياكين شو حسافن خاصو ما يتزالم خلاف الفلاسن غير لي بيرسوناليتي بوليتيك نعدو ماون نت سيرتي ثا شوغار ديال الوقت كي بدات ذا شو دي سويا نو ديفوا ديالي من بعد مي كذا اسوري فاكيا انديريكتومون مزمدينيا المشاورات نال الديالوج يا ترى سي ان ديالوج انديريكت ذا مونولوج تصدق قبلك ذا مونولوج يكفدا تبونيك تحويسن على حساب بوليتيف على الناس سيرتي دير افلا ليجيتيميتي خاطر والي توق ذاك لا ليست الجريده بوي ذا يولي مقروث غزيفث انا رجو دي ساعتين ايديس دونا دي ملال الطاس يوغ الحالي ضليت على تسوغ سنفوتيه من الكريم يونس انا كيت كتفني قال لو بانال لو فامو بانال دو ديالوج من اللي تضلي دونك اشوغار هاد المسائل ديالنا كيت غاف شنقريحه الساكي شنقريحه يخمدن ديسكور ديالنا كيت لو انت رزا اكفزا اللي غير 18 عسكري و 4 دي ورقله الساكين بليك العسكر والشعب معاونا يوكن الساعة دين الشدة يتدار الجزائر مزونه مكن تموت الجزائر تفوت شي شدة ياكيا دونك شنقريحة يمسلاي زبادي نسي لا دوزيام سورتين شنقريحة الشيف ديتا ماجور بار انتيريم اد مسلي فلاس انو غادي انا كي تغير تيرزا يقفدا غير ضليا صبري بوقا دوم انا غلا في المون باران الجزائر يقفدا ناس بويت تيرزا تيبوين غير ثم ناس السعوديه ياخذ ابو ظبي ثم ناس الامارات اشو غار ديال الوقت كيا تصدي يقارن بالليك يروح يوكل هاد مشاورنا غف الزمام لا ليبي مشى تصدي يقارن بالليك الجزائر الشقاع بوقادومي وكن خرصوم من السعوديه والامارات اني دعونا بعد اش طح استدرمت يا وكت فانسي شده زابك الجزائر تيدير شده يتواخن قن نت ذا مساع ادنو غاد يعني كيت الاخبار كي دايرين كنتورا بارامون دي فكيثم دي ذاك الطاسي بوين الكوميساريه بعد ميدلينون جموع ذي مراحن السعيد مقبل تلقيضين المساكن في قول الحرمه ديال ذاك بلاطون عاتي لي يدي ذاك بلاطون مساح ماما يحيى حمامه الزول من قبلوا العرض نعس كوسم كاس باسكو مولا مي دسكي وي صحتي دار تذويل تاكي يعني نيك دينا عزول فلاش عزولين في كوني اما سور لو بلاطو اما بقى بار تليفون وديني اسكوسم كاس يوكي المغاربيه اي نفكاوني كليا لي زالجيريان يركلين تنمير تمسا يحيى الحمامه كذا يدي يعني مس اعرف عزيا دار الزول ثلميرث اسكوسم كاس اسكوسم كاس سليمان الزول ذا مقران ثنمر تمقران المغاربيه المعرض نون الزول حمامه اسكوسم كاز مشى من تواشلتين اسكوسم كاز يمدوكلنا غتن ولا غتن سي تيزيوزو ناغ سي كندا الزول ذا مقران في اللون واسكوسم كاز ام كونوي ام يقرب نون تنمير تمس عرب عزام ما قال لي يدي ستاول التليفون سي كندا ماس حسن موسيا حسن الزول ثل ميرت من قبل العرض ناس اسكوسم كاز Azul Slimane, Azul Flakakoya, et puis ça me fait plaisir d'être avec tes invités. Oui, maintenant, il aime bien, Amqran Arad Azrik, ce grand militant de tous les temps. الميرث مس حسين موسى يعطيك الصحة ما كان اللي يدي الساول سكايب سيدي زوزو متر مجيد حشور مجيد الزول الميرث اسكوسم كاز الزول في اللون كليا صفر حدا مقراني ميدان وروان ça fait toujours plaisir c'est un honneur تمثيل المغربيه سينا كوال يعني كندير بلاطون وكذا قشيشين كندا ديك الشيء سكوسم كاز ان شاء الله الصحه والهنا ان شاء الله هذا سكوس هادي وين وكاكي ما كنضروح الميرث ميطر يعطيك الصحة قبل ما نبداو نسقر شي نديو فرانك وكان واحد وليه ثورق ثاقيه يدخل دوك الناس يرى من الزاويه يديوالو غير وين يشوف فن الناس سيرتي سينا كين نبداو مسلي
عبد المجيد تبوني شقع صبري بوقدوم انغلف الامور نفرض ذوك نفاذ ونسعين الشرعيه على حساب سرثيا غار تمورث السعوديه ياك تسمورث الامارات ثير تزاغن بوقدوم تينا ريدو من 3 بوسان وعلى حساب نكرا مسناون تشود غار سنات تمثال 8 زوث تسادمسا تزغانت تسيدير تمورثنا غالا دغا غين يعنان ثذريم تيمين حصى لكن الخزينات فرغنت غافاياكي تبوني شقع بوقادومي وكني غا هذه السوثر المعاونه غار سنات نتمورا ياكي الا دغا مرا نحصو لكن السعوديه ذا الامارات سيني شريكا مقرن الجزائر اما ذكوين يعنان تسرثيث اما ذكوين يعنان ثاذمسا تمثالتي السناث تزغانت ذي الشدة على تسيدير ثمورث ليبيا غفاياكي صبري بوقادوما هذا دي جفذ تمثالتاكي يكذويذ إيا رايمنال ذي ثريدز ياكي أنقيم ذكوين يعنان ثمورث ناغ تزغانت تسيدير ثمورث ليبيا غادا نسمك ثيان ذاك تبون من بعد يمنال جاويش أغلو ياكذ السراج أذي يمنال أنجيلا ميركل الحد إيدي ثدون سواكا تبوني فغا غادي فكن ذاكن لا دبلوماسي تمورتنا تسيني ديوغالن سلجهد غار والنار خاصو لما وياض ولان ذاكنا ياكي غوي الصحراء يمي غالجزاير تسمكارو كورن مقرن ذكوين يانا نتسرثيث ان فرا سكوا سميغيث نداه ثيراولا ان فرار يمي غامورا مقران ذكويدوذ مازاليث ذي فرا يغنزا سكراب وين يشدن غارو ذافون هياكي غداين يعنى الامور ان فرا ما الا داين يعنى الامور داخل نتمورثنا عبد المجيد تبون مازال الا يتكمل ذي 8 ليينينس ياكو ذكرا بوذ ماون ايسرثيون هياكي مره يوكني اذياويغ الشرعيه ايفا لا يتسناثي على حساب سرثيون هذا بو مازال لا يتسدو ذي ثوريقة بوفريدينس ذو كواهيلينس يبغى غادي يبدل الشغال اكن يتسعد الحال ايا كيداين يوهي يغنزا ويذو ثلاثة دي قرية للجماعة ذات 3 ولاش تيفراث ألما روحن وسرسن دوين راي نيغوسيين غافر واحد نسن اين النظام مرة تيكركس تلميرتي ناسيرا في طريق ثاقية لكن زوارا ديكيس نعد تمدي ذاك تخلط شوية ديال كايث ابارامون دينا قمراح السعيد مقبل الا ابارامون قمراح السعيد مقبل يغال لما نسخذ من الغيث خذ من لا فورس تاسي بو الكوميساريا دغا نعد يخبر كي دايرين كتورا داك ثاني ناس السريد سيف كايث رياض بو كرارا انت زميلتو يقدش كوين يعني انا موسويا رياض الزول تلميرت من قبل العرضنا الزول الاول تنميرتي يكون يديروا عاد ميرسي تنمير ذا شو قدران هذا سقسين والسري رياض ذا شو قدران تبدي تقدي في قيت بعد الساعه قمراح السعيد مقبل ذا شو قدران دينا بارامويا راسومبلمون نيم غناسون سينا كاين على حساب السري ديفاني سير ذا سن سخد من الغيظ بوين ميم كرا لي ميليتو على الكوميساريه ذا شو قدران بدت دينا رياض Donc il y a eu une arrestation et il y avait un militant arrêté donc on l'a pas su. Donc, il y avait des publications sur Facebook qu'un militant activiste a été arrêté. La justice le procureur de la République. Donc, il y avait un appel pour un rassemblement de soutien à l'arrestation d'un camarade Aïna. Donc, il y avait effectivement il y a eu un rassemblement de la place de liberté d'expression Saïd Moukbel. Sur place, lorsqu'il y avait un monde, les jeunes d'Ina, il y avait beaucoup de monde quand même. On a initié une marche en allant vers la justice de Béjaïa. Dans le commissariat, le moment où le tour, le portail de la justice, il y avait les forces de l'ordre du fond. Ils ont utilisé la répression. Ils ont tabassé les premiers qui étaient là-bas, les jeunes. Dans le portail de la justice, donc ils ont dispersé la foule et on s'est donné rendez-vous tout de suite à notre rassemblement. C'est initié tout de suite, la place de Saïd Moukbel. Donc sur l'instant, on vient de les libérer, donc, et parmi les arrêtés, il y a un jeune et les photographes. Et les surmués, c'est un activiste, il travaille beaucoup plus sur la photo, le Facebook, et ainsi de suite. Ils ont dispersé la foule. Sur un rassemblement parce qu'on n'a pas encore l'information de ce militant.
Voilà à peu près ce qui s'est passé. 45 minutes à 15 faire de Kérifgay. اسك لا كدي فانك اسك ساعه كي الاخبار ذاكين وكي بوينا كي خرجوا مزمات فانتام دي ثاكيا اني تشوفوا France, c'est bon, ils les ont libérés. Ils des PV, ils ont pris ce qu'il faut prendre comme information. Ils les ont libérés, ça va. Mais oui, l'initiateur, ça veut dire, sur lequel nous allions faire le rassemblement de soutien, mais elle est encore de la justice, apparemment, d'après les dernières informations, lors de l'arrestation des quatre, اللي ساعدت ديريكت الاستعجاليه اللي عديتها من الدفاعيه دونك سورة الاودينس يكون وكثرة تكمل ما نجمع نون راح نساعد مقبل. Oui, parce que tu sais, le système algérien, même dans la politique générale, on a remarqué chaque fois qu'il y a une action, il crée un petit problème pour gérer le petit problème. C'est pour soutenir l'arrestation qui est arbitraire pour nous, pour des publications sur Facebook, comme tous les Algériens hiérarchistes. Depuis le 16 février, les gens publient, dénoncent, travaillent sur Facebook. Ils l'ont arrêté, d'après les informations qu'on a eues. Il a été arrêté par rapport à certaines publications qu'il a fait sur Facebook. Donc, sur un site, qu'est-ce qu'il va y avoir de nouveau d'un moment à l'autre? Voilà à peu près, qu'est-ce que... Hein? تلميرت يعطيك صحة رياض بكرة نسلم ذاك الامور دوالنا غير بدقه نسندي في كايت ونستلم كلا بوين الفاطر الحبس ادفاع تلميرت الرياضي يعطيك الصحه. الور نبداو نديو فران نقدم كراوكات تبداو سي كندا ماس حسين موسيه. الور تبوني فدا سوري فاكر مشاورات الساقيه يملال يوسف الخطيب مع ديمي قمنا كثورا نيك نستا بود ماون جالس نحمروش اكوا جو تبونا ماس حسين موسيه ذا شو الطريق ذاك بوفري التماينوت يقفزات تيستخدم البوفوار كي وكذا يا الرز يقضي الدنيا يبغى ينغ موسويا كي المشاورات هاكي. وي سليمان كاكي سلغاكين داكور encore une fois جو الكلي اش فرد مني سليمان يا جماعه عجبوك الدائره ساكن ماشي ما تربورو ودي شي غير باش تكن هذا عمر هكا تقول ني اريد غير هذه قيم العبيد طول حياتي بالضبط نوري ان ايترنال اسكلاف جو كروا كو الى قد تكون هذيك فاطمه الثاني اللي باين ضاغط مليح واللي يورث بريد مليح هذا الابلاغ واماكن يقطعوا الظروف واللي يغرون تنفيذ الدائره التاكيد. سي كذا كي ربي عرفه تاكين جاب بيدور نطاق ابراهيمي رحابي نطاق يوسف الخطيب وطنيا ما تنير كونتر كل يوم يتعامل ريسبونسابيلتي الناس كل يوم يزرع عند ريسبونسابيلتي عند الكرام ويلي ريسبونسابل دو لا ميسيون راه يخدم وبريد البوناتي يتعرف راه سي سون بروبليم نكون يا ساكت نقار يمكنني بيرسونيلمون او مون بروبر او نون دو تو مي زامي سناري يشمل دي لينو البوناتي كنتي من التعريف هذا خاطش البوغ سيزوز الجزائر تودي ليين ليتا ماجور الارض شورا يبغى نديرو سوق الخطيب نخدور مع جعفر avec tous les respects devant les personnalités. Et Youssef Khatib est connu pour son militantisme dans le passé, sa contribution à l'époque de la Révolution. Il a dirigé même la Wilaya 4. Il était un macronocrate, il était candidat aussi à la présidence en 1994. Tout le monde a oublié après. Allô? سلاكين يا مسموسي. tout le monde a oublié après يرجع مدينة ريتروبون الطبون أو هي ربنا ذوي الميساج exact موجود bien que un message موجود يزرع الطبون يزرع باش تبغاو كيما يزرع الكلمة الروح مي طبونا كاساكين يبغى تداوي الوقت يتنادين المشي يتفكري إيمانيت البارت ماليتيميتي يتنادي إيمانيت سانشرا على نو إيمانيت ماليتيميتي كنت تعرف فالتالي ne te mesure pas ou te tire en 3/4 dans ce championnat, ou tu l'as ou tu ne l'as pas. Il me semble qu'il y a la légitimité. Mais justement, tu sais, انت تقلبي مس حسن موسم مري ميقولا يوسف ميقولا سرضيد
لا جوستومون انت تقلب في الشرعيه والشرعيه كيف بغينا نسفكن واذا يتوحسب سوا دي زون يقيد ديال الحركه مومون دوني حمروشه ماس حسين موسيا انك ما من كذا واحد سي وين تيكدو ذا وزميره كرا تخدم غير الشعب باقي الدوله عنايا وذا فوياكي حياك يحيى ولا تيضلي وتولى بليك يا اون كونتراديكسيون الديسكور بوليتيك والسقيم يوسف الخطيب شحال ذي عمريس مازال لو ريجيم كي يتوايا لونسيان ارشيف نيو اشو غار الواجي السقسي إما غتساكين وكذا السقسي من الجزائر يعني من وهم في قرينا عن طرف سنين في الدوم امش حملوا شاكين إنه يغطي الحضوريون بالوقت على فيت الإلكسيون في ديسمبر الناس يقول غادي تخرج باكين هذا وي بعد ونفس الحوايج غادي تقرا الكلي التأجيل بريمي كلاكمون دو دوا يروح هذا يصير طفولة كين كم تنصر إبراهيم يوطا كم كاتب باقي ريسبكتابل يوسف خاطر محترمين معليش داغني اون سو دوموند يعني تشوف هذا تشاركني ما ساكن اصلا الجزائر تشاركني اللي تطلب واش تقولون يزرا باش تبغى الحراك يزرا باش تبغى لا ريفوليسيون باسيفيكاتي يزرا باش اللي تبغى لا كازي توتاليتي دو بوبل الجيريان اسقرن دابا نروح تدريب السيان باش نخلي ناسومبلي بوبولار تاعي باش نريتيو الكونستيتيسيون سيتيريال نيتيستي بانان à l'origine inclusive de tout le peuple algérien, de toutes les tendances algériennes, de toutes les dimensions algériennes, ونروح نبداو في الفري ريبوبليك ديموكراتيك غتشقاط القوانين واللي القانون في الجامعه الكليه ما تكشفيني هذا تعصب اللي كاين تفكير نو دونك ما تكرا يبغى غادي يخدم ايماني في الكتاب يبغى يفتلو ايماني سافير كورير لي جوان ديال التاويون غادي تختارين غادي تاوي مشى يفتلو ايماني غادي تكتم لي تروبينات. Et en même temps, il pense en faisant appel à des gens intimes, pour le système etc. Et il y a des souffleurs, la révolution pacifique, elle va s'intéresser un petit peu à tout ce que je fais, il tourne chouïa. Mais c'est parce que il est uni, elle s'est dit, attention, il trace un petit peu, ou la choix de la كم يدي مسح حسن مجرد خلاد ولا غورك هادو هذاك بلاطو مسح حيت نحمم دونك البوفوار كي تقلب ديال بحال سيرتا ليجيتيميتي يوغال لونسيان ارشيف تاخذ جاتني تقديم يجبد حمروش وين يسوهم لك حمروش باسكو حمروش ينا ديجا ديسكور يروح ماكني بدي السقيم يوسف الخطيب نيك نستا بود ماوني ظلي مي كريم يونس ناكيت مي بن بيتور اشو غرا كذا شو تسكا استراتيجي داكيا لا نوفيل بوليتيك كي كفداو ذا كاين الجزائر سلم داد نتبوني. النظام a pu se régénérer donc يغاد داكنيلا donc أقلع العهد الخامسة sans بوتفليقة elle est concrétisée ثغارت رند le mur ni mitoyen pour voilà mettre derrière l'armée سورة سلطة الأمر الواقع on est face à un président désigné qu'on le veuille ou pas là les visites qu'il fait en aucun cas lui donne de la légitimité. Pour moi, ça ne donne pas de légitimité parce que au nom du peuple, le peuple. Donc il n'y a aucune légitimité dans ces consultations. Peut-être le meilleur Dixon, il va exposer encore une fois, avec une bonne foi, les revendications du peuple. Par rapport à Hamrouch, il a demandé des déclarations suite aux visites. Hamrouch n'a pas fait de déclaration. Sauf Hamrouch. Oui, sauf Hamrouch. Sofiane Gilali, donc il a dit, donc il maintient aussi la revendication, la libération des détenus. Après, autres qui en découlent, c'est la plateforme, on a le contrat du peuple. Mais Mouloud Hamrouch, il s'est exprimé. Je pense avec des mots très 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 forts quand il a traité le système d'anti-national, d'anti-politique, d'anti. Donc je pense que Sadoui disqualifie avec des mots très forts حمروش شو عرفتي ولا سقسي شو عرفتي فوالا شو غادي يروح يسولف يروح تبونا ديال قبل بيتيتر سي حمروش غنروح على ترانزيسيون غنروح على تونس لا غادي سوفا دي محبس سوفا دي ليبيري لي ميديا malheureusement notre
notre système, il continue de travailler dans le secret total, dans un secret, donc on ne sait pas, il n'y a pas, c'est pas télévisé, on n'a pas vu. Sans image. Voilà. Et puis, Hamrouche, il n'a rien déclaré, il n'a pas encore fait des déclarations. Peut-être ce qu'il a proposé, ce qu'il a dit, ce qu'il a remonté comme revendication du peuple, je pense qu'il a une position claire. Du moment qu'il avait dit, même élu, même président, je ne peux pas faire quoi que ce soit, je ne peux pas faire bouger les choses. Donc là maintenant, il me semble qu'il va dire des choses, il ne va pas changer de position. Hamrouche, il me semble, c'est un homme d'État, c'est un homme politique. Et il avait, il ne cherche pas un poste, il ne cherche pas un portefeuille. يا شو ارتقبي دي مومك نقدر كذا تحويسه في الشرعيه الشعب يفوتنا في الناس 5% شو ارتقبي يا شو غار سفيان جيلاني ديالنا كيف Moi je le dis et je le redis, Tebboune n'a aucune légitimité attribuée par ses visites, par ses personnalités nationales. Aucune de ces personnes ne lui donne la légitimité ou تسايرة شرعية صندوق ou تسايرة individuellement par des personnalités. C'est le peuple en tout en bloc, avec une défare tout en bloc, qui peut donner la légitimité. Mais par contre, ces visites, après on est dans une, on va dire, en affrontement pouvoir et peuple. Chacun, on a une certaine liberté de discuter, de parler et de voir qui on veut et d'accepter ou de ne pas accepter. Mais après, il ne faut pas focaliser sur les consultations. Il n'a pas appelé pour le hiwara. Il les a appelés pour consulter, pour peut-être voir leur avis. Mais après, lui, peut-être il a une feuille de route, malgré ce qu'on va lui apporter comme revendication du peuple, il ne va pas les accepter parce que, surtout si la main du militaire, elle est au-dessus de ses moyens, au-dessus de ses décisions. Donc Hamrouche, je dis que c'est un homme d'État, c'est un homme politique, il a une crédibilité, il sait un charia des chab, il sait un misdaqiyya ma'a chab. Je ne pense pas qu'il va trahir ce peuple parce que j'ai entendu, voilà, donc il y a une personne au téléphone alors qu'elle essaye de surfer par rapport à Aït Ta'li qui a rejoint le pouvoir avec un portefeuille de ministre soi-disant dans l'économie. Dans l'industrie, alors que ce qu'elle dit contre Hamrouche, non, mais soyons clairs, nous, on est dans une situation, on est révolté, comme dit Albert Camus, il n'y a pas de retour en arrière, mais il faut qu'on regarde droit les choses. La légitimité, elle se donne par le peuple. Et via les urnes, là, les personnalités individuellement n'ont pas cette possibilité. Donc, il n'y a pas de légitimité à Tebboune, un plus ou une valeur ajoutée. Il n'y a absolument rien du tout. Donc, et ces rencontres-là, moi, à mon avis, on ne lui donne pas plus qu'il faut comme on va dire, politiquement ou dramatisé même. Donc c'est les avis qu'il veut voir. Et de l'autre côté, donc d'après les déclarations, on a remonté les revendications, on a parlé de la situation, mais ça reste. On attend. Moi, personnellement, donc j'ai lu et j'ai écouté les déclarations des autres. Par contre, Hamrouche, il n'a pas encore déclaré. Mais je reviens à la question pourquoi il a été, pourquoi il a répondu oui à la visite. Pourtant, il a été appelé par le peuple. Talb el-Ibrahimi, il est en état de faiblesse. Il est malade, peut-être humainement, parce qu'il ne peut pas se déplacer. Oui, rien n'empêche, oui. Donc c'est des hommes d'État, donc ils doivent parler de la situation. Elle n'est pas facile, donc elle est abordable partout, hein, donc même à l'école primaire. Donc il aborde la situation, c'est tout à fait normal, mais ce qui lui a il lui a répondu quand même, il insiste sur la cohésion et il insiste sur le fait aussi de prendre en considération les revendications du peuple et de lui répondre. Donc je reviens pour Hamrouche, pourquoi il a été. Moi je sens qu'il y a quelque chose, et quelque chose qui dépasse, il est nationaliste,
je pense il a senti. Non, non, je ne défends pas Hamrouch, mais je suis aussi nationaliste et j'essaie je n'appartiens à aucun parti, ni à aucune idéologie, donc je regarde les choses en étant un élément neutre. Ce qui va avec le peuple et ce qui ne va pas, et ce qui va avec le pouvoir et ce qui ne va pas. Donc le fait de ne rien déclarer, c'est que ce qui l'a amené à ce système ou à Tebboune, c'est des choses qui pèsent lourd et que Tebboune ne peut pas répondre sur place. Donc il attend la réponse. Et pourquoi il a répondu à cette visite? C'est pas une trahison parce que j'ai entendu ça, c'est pas normal et c'est pas vrai. C'est pas vrai. L'acceptation. Parce que demain aussi, peut-être, il va appeler Bouchachi. Est-ce qu'on va dire, c'est un militant, c'est un ancien avocat. Moi, je suis élément neutre. Ce n'est pas un dialogue, c'est des consultations comme on les appelle. Je pense que de bonne foi peut-être ils ont rapporté encore, ils insistent sur les revendications du peuple, mais après s'il y aura une négociation, moi je suis pour la négociation, une négociation avec des conditions et avec une bonne foi, en ouvrant d'abord, qui nous laisse parler dans les médias, dans les journaux, qui nous laisse les chaînes de télévision ouvertes, qu'il arrête les arrestations arbitraires, qu'il arrête la pression sur la capitale et qu'il ouvre le droit à s'organiser en parti, en association, en syndicat. Donc il ouvre la scène politique à tous les Algériens. Et en primo, sans discussion, et ce n'est pas un préalable, mais c'est une obligation, la libération de tous les détenus d'emblème et politique. دونك اسوري فاكر المشاور تيبدا تبون لا ليست مقروثه لا ليست مقروث زعما ديت ميم تي سوربريز ابارامون يخبر دي فانتورا كان انا نسطوق يزو بدا السول وقيلات انا توالي تبون دارنا كيت الور شو ساك طوريق ثاقي تجدت ودافو شو كتولر سنمرتم قرانتي دوكا اللي يديف كان كاكي الخيض ادافو يسوي الفار يتكركس des faux dialogues, des fausses négociations, des fausses conférences nationales. En 95, du temps de Chedli, il y avait une conférence nationale. Du temps de Zerouel, kif kif. Soit le Fnardani, des fausses, et la Constitution. Tout a été, en réalité, maintenant, le dialogue en lui-même, par principe, le dialogue est une vertu civilisationnelle. Le dialogue, toutes les révolutions, toutes les guerres finissent autour d'une table. Qu'on le veuille ou pas, la façade civile du pouvoir réel en Algérie. La façade civile du pouvoir réel en Algérie. Et le pouvoir réel aujourd'hui ديال الجزائر كيقال ماشي اللي يكون كيحكم انت مورد. كيقال تبون هذا نفوتين في الشعب. تبون يزرى بليك ويسعى لها لا ليجيتيميتي يعني بوبولير. ماشي الشعب يفوتان فلاس يزرى لارمي اللي يسفدن. Aujourd'hui il est en train يتنادي les historiques, يتنادي les anciens. ما يروح على الخطيب، ما يروح ويروح à la révolution. يروح أرويجي. Ça me rappelle. Ça me rappelle الوقت اللي اني تنادين في محمد بوضياف الله يرحمه، تنادينا في حمد الله يرحمه. Donc ça me rappelle pour se donner d'abord pour gagner du temps وسعد الحق حمامه pour gagner du temps et ensuite pour se donner une certaine légitimité. عقله غنتنادي في فراث. Maintenant c'est plutôt crédibilité que légitimité. Moi, je préfère dire pour être un petit peu crédible, parce qu'il n'y a pas de confiance. Il n'y a pas de confiance. Donc, promet une nouvelle constitution. Non, là, une révision constitutionnelle. Est-ce que une nouvelle constitution? La révision constitutionnelle, pour votre information, il est des garants.
à la tête du العرب Paquet. يقوم يتحمد يحيى en 2014 يعطيك 2016 الصحة Ça a même les العرب vidéos, ça a déjà en des vidéos. 2014 يتكاد la constitution de 2016 يتكاد la constitution de même les vidéos, 2016 بديت تفرض واكي اكدي سوفر une constitution انذا يفك الحق الشعب الجزائري انذا il va tenir compte des revendications du الشعب الجزائري. Donc aujourd'hui le système dans le système خدم pour le système. Donc tous ces gens-là, en réalité... اسمح لي مسار ما كاين سفيان جيلاني يظل قيمه هي الساعه و50 دقائق ولا غي ساعه النيه وركزاكي إن يدثنا السفاره كي محباس اللي بيرا غمسه ادخلنا غفنعه غير لما يسعي une volonté politique, le pouvoir. Tebboune n'est qu'un maillon de ce pouvoir. C'est un élément d'un pouvoir, Tebboune. Ce n'est pas lui le pouvoir. Le pouvoir, Tebboune, c'est un maillon. الحاجة ديال pouvoir. Donc, il y a tous les pouvoirs. Qu'est-ce qui va se passer? Le pouvoir réel, les généraux de l'armée, le commandement militaire, c'est une volonté réelle, une volonté politique d'aller vers le peuple. La première des choses c'est de libérer les otages. Ils vont libérer les otages. Ils font depuis le début de la révolution. D'un côté, ils libèrent. De l'autre côté, ils sont en train de... Je reçois un message à l'instant d'un ami Kassi de Marseille. Ils ont convoqué sa mère. Ils ont convoqué la police. Ils ont convoqué sa mère pour lui faire pression. Donc, d'un côté, il dialogue, de l'autre côté, sur le terrain, tu fais tout à fait le contraire. اشو راهو كيقبل يونم يوسف الخطيب كيكون ضد الثانيين السلوي جوج 1999 كذا يتحمل ذي حمر بيت سيرفاتيس السكي قفي يونم ام حمروشكم ما مثال بوك عندنا حمام يوانا سفيان جيلالي اضلي كان سفيان جيلالي الى نكونوا نصوح على الديالوج ام كيسكي قفل ليش معنا سمحي اسكو الديالوج ناخذ له دور خاطر اتونسيون مي لا هضرون مشاورات سي انديفيدوالات اش هذا التسرثيث يسعى الحق يروح هذا يولي ونيس يهوى خاطر زمراني لي ديمقراط يد لوتر كوتي اون انتردي دي جون بو يهضر اسم الشعب سمحوا يهضر اسم الشعب اما في زراره maintenant que tu condamnes tu es contre Maroc Nwigi tu es pour ماشي ذاك يقول البروبليم le problème est que Maroc vont régler le problème de l'Algérie. Il y a un problème. Je m'en fous. C'est pas ça le problème. Le problème, est-ce que Tebboune, il a les moyens, il a la volonté politique, il a التساويد يوكلني أديار الشعب كني لاقي الحال. الساكين ناخذ لا كونتراديكسيون. إذا قلنا نهار أين يتقارن أجل وين يخدم أنت مقران. والزمان راه غادا دينير d'un côté on va négocier, on va aller vers un dialogue. De l'autre côté, توارض تتصفد اللاعب هذا الحبس وتصرح هذا غير لي زوطاج تفضل الحبس تاكي تمزور تيسنات ما تروح هذا الدنيا on prépare on va dire ça va vers une conférence nationale بالك يسمي l'entente nationale باش يسمي un congrès national يسمي كنيسي هو mais est-ce que خاطر il a avant le dialogue il a ما كدني غادي libérer les otages de libérer la presse, de libérer la télévision, de libérer le chab, de libérer كل عندها غيلا يزرفان بومدان إلا قد قدرا لكن يلاقي الحال لأن أدفقد دي garanties الشعب باللي عقلي je suis capable d'aller vers les revendications نون. Est-ce que c'est le cas? Non. Parce que ما دير une révision constitutionnelle ولاش دا وقت قبل تبغي كان ادخل ذاك السيستم يماني تبغي كان ادخل ذاك السيستم سي سكو شارج تبون aujourd'hui il cherche une crédibilité il cherche une légitimité الشعب وتيسعى على la légitimité tu as raison وتيسعى على la légitimité donc يزرع هذا الشيء كتنادي donc الساكي ودي هذا هو ناغ البوفوار ريال ودي فكره كرا
اللي غارونتي كذا تفوت كرا بوفريد ودي نجيرا فريد سوا شو ريالمون يجزم هذا يروح ان ديالوج ناسيونال خاطر تشيدت لو ديالوج الي انيفيتابل يقوني لو ديالوج يقوني السن غازكا لو ديالوج يقوني خاطر ذوينا يسويس ما هو ما انا وقف الديالوج ما هو مقروض لا غير ليبراسيون ناسيونال اسمي بدون نيغوسيين لي ايفيون يافي اون تريف Il y avait une trêve d'abord. Il y avait une trêve. La Libye, en ce moment, il y a d'abord une trêve. Il y a un cessez-le-feu. Est-ce que le pouvoir, on n'est pas en guerre, mais est-ce que le pouvoir, il a la pression à fouiller des manifestants? Ce n'est pas le cas. Ce n'est pas le cas. Donc, moi, il n'y a aucune volonté du pouvoir réel d'aller vers les revendications, de satisfaire les revendications du chef. Il est en train de gagner du temps. Dans une autre conférence, il y a 20 سنة بوتفليقة 40 سنة du pouvoir. خاطر chaque fois ما يوض لو بوفوار هذا يغدي اذكرن يبدوك التنافس. شوف هو كان عندها تيزيوز رابيدمون في كوالي متر مجال rapidement. Juste compléter. Le dialogue, il est le support d'une négociation. Et la négociation, il y a une matière à négocier, que ce soit dans le commerce, dans la politique. Après, il y a des concessions. Mais il faut déclencher ce dialogue et déclencher cette négociation. Moi, j'ai un peu d'espoir. Pas beaucoup, parce que le pouvoir, on s'arrive de la confiance. Donc ces gens-là, c'est des hommes d'État, c'est des hommes politiques, c'est des hommes qui connaissent le système, qui le connaissent très bien, ils connaissent les enjeux. Il se peut, ils auront de l'impact sur Tebboune, pourquoi pas. Mais après, donc je pense qu'ils ont remonté, comme je l'ai dit, ils ont remonté les revendications. Donc Tebboune, il va montrer sa bonne foi comment. Il va la montrer avec du concret. Et le concret, il va commencer... Oui, voilà. Et le concret, il va libérer tous les détenus d'emblème et politiques du Hirak. Et il va ouvrir la scène politique, il va ouvrir les médias. C'est ça le concret, le premier concret. Après... donc, Maïlan l'a influencé. C'est à lui après de commencer donc d'ouvrir le débat, mais en ouvrant les médias, la scène politique et laisser les gens s'exprimer. مجيد سمحة كان عطيف لك الور زرا كنت اكتيفي ضد الحركه كي تقد شطر شحال هكا كمي فات كرا ولا كاع ام كيت ولا داك الشيء اللي المشاورات كي تبون لي زونسيان كي حمروش الخطيب لا ليست مقروثه ام كيت ولا داك الشيء الفيلم كي مجيد ذي الفيلم نصح ذي الفيلم ثورا وكاع شي قارن ثورا الديالوج نيغوسياسيون شي ديزولي ماني عاصم باللي ولاش الديالوج ولاش النيغوسياسيون ايغر اكدو دي فادر برا اش هادي قار لا حوار لا شوار ديبار اوبليغاتوار الرحيل اوبليغاتوار ثورا الرحيل اوبليغاتوار نا ديبار اوبليغاتوار ثورا ماذا يقدر دي فارا يتفا وني يقاري وذني راح وتروحهم نكونوا نبغى نهضر يدوي ويا راه هضرني لا نيغوسيا نخمم ديالوج فاش ديالوج راه فاش انا نيغوسي نفا تنحاو كاع اتنيغوسي تنحاو كاع اتجد اكس هذه روح يقرا كتجد اكس مع يقرا اش تنيغوسي ديالي تنحاو كاع بلادنا نديرو راينا اذا شاف نيغوسي دي بلادنا نديرو راينا تبدل يونس الدراع نا سمي دراع وقال راني خاطر راني نيغوسيي كشات اخرى من كذا اخرى ثاشا اخرى نيغوسيي الدوله مدنيه ماشي عسكريه صراحه تنيغوسيي الدوله مدنيه ماشي عسكريه ليش نيغوسيي ديال الدوله مدنيه عسكريه ليش نيغوسيي ديكس ومن بعد لنا شنو ثورة نيغوسياسيون خاطري باسكو خاطر ميم نيغوسياسيون اللي ساعات حكايت نيغوسياسيون هاكي ساعات حكايت مليح مي معليش هذا النهار يبوس فلاس ديالوغي ذا وعد انا هضر كنت تهضر كنهضر ادنا 4 سوايع 5 سوايع ادنا واسكواس انا هضر وكيدير ديالوغ هضر يديني داك ديني نايا ثمث إلا قرا يرنا لان كاين ناش يوك الكرات كفوت في النيغوسياسيون ناسي ديال الكرين لا
ميا مسلاي يقولي غير جزائريين مجيد يا مسلاي سمح لي يا مسلاي يقولي غير جزائريين كنيفويي يباسك طبيعة تقيمون انا غار تهضرهم تمسلايم يا لي واش البروغراميس خاطر ماذا قلا ويتفذرنا انا ويتفذرنا ذا شو الحليس ذا شو التفراتي سماجي سليم سليمان ونتطفر ديرنا انا 28 ميكفا وكذا ضربه ديال الجزائر ثلاثة وظيفة لا الترك يساوي لي كرا ديال نيغوسياسيون ديالوغياسيون لا كونجونكتور مخلف هناك ديسينا كاين ثاغونيت مخلف 88 جوج 2020 مخلف خاطر 20 مالف مخلف اوتسكي دي بنا فلانا ولا بنا فلانا ثق فالي نعاشو خاطر ولاش تبغي شنو 90 سما ب 2000 وي il y avait la guerre civile il y avait la guerre contre les civils c'est la guerre contre les civils وينا اجي سينا وحدس نساولي لهنا نساولي لابي مارن الفاليت نيغوسيغ لابي الفاليت نيغوسيغ لهنا باسكو لان دو بيلي جيرو سلسلاح مي سيكلتاكي ماشي ديال الكارين لا البوفوار راكي نادي البروبليم بوليتيك il va se régler politiquement واتي ريغلي بوليتيكمون الغاشي لا اللي مسناو نعرف ذا مسناو حمامات مسناو في غرار وسو الكونترا سوسيال ذا شو الشعب اللي يلحو طونك الويني يلحو يتسب عندي كانوا كذوذ الويني ديني نعم ودي قرار قصرة نعرض نيغوسيير سي با فري وانت نيغوسي اش نيغوسي نيغوسيير اون ترانزيسيون ماجي فاك سقسيها ماجي اسك لا ترانزيسيون اسك لا تاوني صلى عظيم ما ديرهم سليفلاس اسك لا ترانزيسيون ان نيغوسيابل ماجي خاطر جيستومون هذا البروبليم نسنيتني راكي داوين توجور إيا ونهضر اسكي ترانزيسيون انو نيغوسيابل ايفا نوفيل اثاني ما يا اخي ما نبدا ولا شاس الاول ظلارمي قلا اوني داكور ظلارمي قلا يا با دو سوسي ظلارمي قلا ثورا بوندا سلوي يسعى طمانه يسعى العنايه نو يسعى العنايه اثن دكا تنزدتنا لا كونستيتيسيون يا كين سنه فايق هضر التريك فكايش دي بوفوار ناقص كايرا دي بوفوار البوفوار ديسيزيون اثن ديال لا كونستيتيسيون ينس لو كان يسي هو دونك لا ديسيزيون لا ترانزيسيون فنساتي ديسيدي يزرا ولا يروح يزرا وديو لاش يبغى لا ترانزيسيون اون فان ان غوفرنمون تكنوقراط اديوين اسلوايا جديد اديوين لا كونستيتيسيون تاع جديد ناس نسمى كنيسني هو تساقي لا ترانزيسيون تحواج نيغوسيي اسك تحواج نيغوسيي تحواج نيغوسيي لا قرا خصك اللي خدمه داش تبروبوزي داكشي ماجي داش الحليس تاكتيفي الحراك سمح لي تولا لي كونستا عمل داش تبروبوزي داكشي داش تمولي تفكد داش الحليس فكد الراي الحل لا سوليسيون تبوني في ذا سوري فاك المشاورات سي ثمن يظن الحراك يسوسم الحركه دي تفا تيتا كل الجماعه مي الكونكري ولا شيت 10 وقول الحركه دي تفا نشتكيو ويسلقوا قلال البوفوار او كونتري البوفوار اللي اون فورس ماشي تيسوقوا القلال الزلزال يقدر داخل الزلزال يقدر داخل البوفوار اركاسي يتفيت لا فيسي تريد القرار ينظم اركاسي يتفيت لا فيسي لي زيليكسيون انسان اسك عدت نورمالمون ماشي كنا عدت في كاين 95 شفت كاين 95 نزروال بالي زيليكسيون نقل فالير 90 في كاين نزروال ماشي حاجه كطريقه مره الناس عندنا خطه الخطه يا كينس نو تنجح حاله 5% تنجح لا تنجح الخطه يا كينس وتنجح حاله الخطه يا كينس ودي بونك يا كي ماشي دي بون ذاك ذو ديك تفان كل شاشك فوندرودي نسى بروغرام ثلاثه الحوايج ناقصي تتنحاو كاع بلادنا نديرو راينا دوله مدنيه ماشي عسكريه مو نيغوسيا اش نيغوسيا ديك السن مي ماجد واكي سيدي سلوكون كانت وراه أتن برزيدا لا تنذا سلواي سمح يا سليمان أتن سلواي لا كونستيتيسيون في كاس لي بوفوار il n'a qu'à décider تاكي يوث صافا دير طونك البوفوار ديسيزيون لا ثنا الغراس يصلحوا يا راه اكسنا يقرك نازل دي زرا هذا شيخ ماذا قلنا وسنين دي روح كي غوري تروح يا سليمان شوف هذه وكي غوري تروحوا سوا زال نسنس نقدر نسينو على بيرسونيل جو لي كوني با اش قارن سي دي بيرسوناليتي ثلاث الى قل مسفهم انا البرانسيب لا بيرسوناليتي وين دي كان شي يديو على البيرسوناليتي حمروش شو رايك في حمروش
حمروش وبلا قرشوي حمروش لا شو رايك في الناس سي اون بيرسوناليتي نغطي حمروش نسني بوزيسيون ينس حمروش نسني بوزيسيون ينس نزرع ماشي كتفونكسيوني جوستومون باسكو نسن حمروش باغ اكزومبل امشي سولاس دي روح كان نروح ندير غرز La dernière fois, je ne vais pas être président de المحنة نتاعي. بصح. ومن بعد سيطونو غادي يروح الغرس غادي يهضر يدس الوغ كو محبس انا ندير الحبس. لي ميديا تواغلقن. الشون بوليتيك تواغلق اش هضر عليك. زعما يزراره باللي اياكي حمروش استديني. Et peut-être dans tout ça, Majid, il faut que الحراك il n'est pas organisé. ويسعر يقرأ ويسعر l'organisation أفيا إن جارنا بريد هكيا. تفضلوا تورو تاكي مازال السبكة. محيي أسليمانيين الوقت نهضر دا في l'organisation نهضر دا في وينات باسكو خاطر نساعد دايما من كل نساعد دايما تسوى. ما من كل نساعد دايما تسوى. أطورنا ريزون نساعد دايما تسوى. خاطر ايغار ميم نيت ثورة اش قارن توري لا تورغانيزي طونك تورغانيزي مالك كنخدم هاي كنخدم كاين وكتبرو كان لي اورغانيزاسيون ماشي من كلين تبرو كان اورغانيزاسيون ويا راه الحبس ويا راه كاين طابوا الحبس ويا راه بوشاشي اسوني السبتي ويا راه بركا الحبس ويا راه الحمروش صح خميس يغني زميل راه ميم با دي بروبوزي كوك سوي النافي ديال لا في ابو امش اكسبرو اش بلوكي لورغانيزاسيون اش بلوكي الاول هذا غلق نفلاش ميدني ضوال اكسكش من الحبس ومن بعد ثاني يروح تورغانيزي ومن بعد ثاني ابري بور اريفي لا كونكليزيون واسمر دار تورغانيزي حتى كنخدم هاي تفضل ديني باللي كويكي زعما مثل الحراك هني ديال الحبس ما فاهمها مسلاينيك اونتر ماشي حاشا وذني لا ديال الحبس الا ذاك تمثيل الحراك شتيني تمثيل الحراك عربي تمثيل الحراك حمامه تمثيل الحراك نيك تمثيل على الحراك وايضا تمثيل الحراك وإلا لوك قلنا يخدم هنا يتمثيل الحراك مي البروبليم ذا شو اسكي تنجمع ولا شويه تنجمع انا باسكو كنت تنجمع في زوج نخدم لي كونفيرونس اتخدم لا كونفيرونس هي الجزائر اتخدم لا كونفيرونس يشيلها من الشرق ملاعب اتخدم لا كونفيرونس يشيلف وزمر دارا ومن بعد ني راك بلوكينو كتب وراك بلوكينو كتب تورغانيزي دارا خمان كيني لا قابل نيغوسي اكو لا نيغوسي ديجا من قبل لا نيغوسي لا حوار لا شي حوار ميا ماجيد سي تما النظام يزمر البوفوار والسند يدون سمحيه يزمر سي تما النظام البوفوار اللي بريزيدون لا ريبوبليك يسعى لا كونستيتيسيون في كايس زرف في كايس الديفوار في كايس لوبليغاسيون هذه خمن ديسيزيون بوليتيك لانونس لا ترانزيسيون دو نتسا وي يقول راه هذه روح لي زار اكس نهار غادي تفرد فيرا كاين 10 هذه تفرد لا ديسيزيون في نتسا il fait un discours il peut la décréter la transition il peut الناس بلي دي choses qu'on peut pas décréter mais la transition il peut la décréter لو كان يسمي لي سي تما نض قرض اللي جيتي مورغزاكي كومون سفيتي لا ميك لا مشي خمس ثواني صلاح اللي ليجيتيم يسعى العنايه شو داكور يسعى العنايه مي اكتيوالمون القانون ديال لا كونستيتيسيون نينس اكتيوالمون ديال القانون ديال لا كونستيتيسيون نينس سي توجور لا بوفوار تفات ما خاطئ بوفوار تفات رانا نحتاج نوصل السلواي السلواي في لا كونستيتيسيون غادي يهضر غادي ينطق ما ذركاش جلدي بيان ما ذركاش il fait un discours il ordonne la transition elle s'ordonne لكن ما نكوني ونغرق بغا ناقص فرقا يوني بغا نيغوسياسيون ويضي بغا نيغوسياسيون يوني بغا ديالوغ ويضي بغا ديالوغ اي با خاطئ ils sont responsables de tout depuis le 22 et avant le 22 ماشي ساكاع تقارن لا بالينا فعاد كنا نسي كونطون افي بقنا في زوغرنا بعد مزمرنا لا كاين عتان شنو زمرنا راه الحراكه كاين وني بويضاره مي ماشي ضاع شو قلنا ياكي البيلون عشا قلنا ياكي تورا ماذا قال من البيلون دا شو خدمين دا شو الحراكه قاعد يتصفات ثلاثه هذه اربعه كان هكا لي سلوغو عمن لي سلوغو ناكوكو البيلون عشا قلنا بعد نسعى بريزيدون دو فيكا تقارن ذا الدرع بوليتي تسدرع ويسعى لنا العنايه ويسعى لنا الشرعيه دا شو تفلاتي سي مجيد الجزائري هسه يستقسي دا شو لا سوليسيون افكوت لا سوليسيون دا شوت بغينا تفهمها وفهمها راه شو قلنا لك وفهمها بغا تفهمها ثورة اكيد الحل دا شو الحليس الحليس ماشي ذوك ذا فكنا الحل انواع هي وبدات كل جماعه في دقه
تنحاو كاع بلاد لا نديرو راينا مدنيه ماشي عسكريه. شفنا لي زيتيديون لا ديرنيير فاش جينا ان رئيس مزور الشعب محرر هو اللي يقرر دوله مدنيه. مي البوفوار دي سلارة يا عزيز. البوفوار دي سلارة يا عزيز. Est-ce qu'il n'est pas temps à Magid de passer à d'autres actions pacifiques mis à part le mardi والجمعة؟ وين الحاجه نظن انا عندك كي نساعد على الحاجه نظن ما يتقارضها في الحل الحلويه عاكل انت مسات ذاك ذي كاع كل انت مسات نعرف ذي كاع كل انت مسات ويدفن بوتفليقه سي لي زاباري دبي 2014 ذوك ذو نعرف نيتني واش كشا من الغاشي على الحبس ذي نكوني نعرف نيتني وقال خلنا الشو ميدياتيك نكوني نعرف نيتني ويا راني الانتخابات كي درتي فراري نسدر عاد نكوني نعرف نيتني بان حدث انا الغرس ثرى وين داس الاول شاد لي لي ليجيتيم اسمي داخل ما ديسكور زروالي لي ليجيتيم داخل ما ديسكور بوتفليقه ما يخدم اسمي يخدم لا ريكونسيلياسيون لي ليجيتيم ايوا غير لي ليجيتيم Oui, mais comment les obliger بان الحل سي البوفوار بوليتيك وي غران الكونترا سوسيال وي غران مونتيسكيو وي غران ابن خلدون وين غران في كتاب لينا ندير الموند اونتيي نزرا وين قال لونفاس هنايا رجلي خلي روح باسكو دعما ماجد كان يدعك هذه وقت عند الحسن الموسي. شوي اونتيرمون داكور فاش دينا ماجد في الحاجه سي فري الحاجه سي الجهه الا البوفوار والزمالة تغلقوا tous les champs politiques, tous les champs médiatiques, toutes les libertés. وهذا السيولو تقرر organisez-vous, je suis prêt à vous recevoir. De l'autre côté d'Arni, et je suis tout à fait d'accord avec Slimane, mais une année après cette révolution-là, il est temps التمنيين العباد يوكلني يتعرضن اخمنا بيلون دون اني داكشي داك خاطر سيت ريفوليسيون لا الى كتسعو ان كونتوني بوليتيك خاصك الا شاك فوندردي شاك ماردي وهذيك مانيفيستين تاكنارد كيكتيوين تاكنارد مي ولاش داكشي ديفانون لا ريفوليسيون هكا تسعى ياك الشعب دو ليكستريم غوش على لي اسلاميست على ليكستريم دروات دونك الا نوك داخل واش يقاروني بور لو ديالوغ واش يقال كونتر لو ديالوغ واش يقال يدق ونحواج عليك سابتان ماشي دي تنحاو كاع واش يقال ودي تنحاو كاع هكا سي ترو غرو دونك il faut y aller vers une deuxième république واش يقال لا دوزيام ريبوبليك يدق une constituante واش يقال نو une transition كل يوم داكشي يقال aujourd'hui il est temps باش كاين لا ريفوليسيون هكي تسعو ان كونتوني بوليتيك. C'est une révolution politique. C'est ce que je veux dire, c'est qu'il faut traduire le Hirak avec une force politique qui va s'imposer et qui va imposer les solutions l'État et après les efforts le peuple aussi il doit les assumer. Mais voilà, on est sur deux parallèles toujours. Est-ce que vous ماشي كويني دينا يتحلل كاينس l'analyse? Oui, mais parce que c'est un slogan. Si on commence à décortiquer le slogan il veut dire beaucoup de choses, ainsi que le système. C'est un comment dirais-je un mot, mais le système il va du haut de la pyramide jusqu'à la base. Voilà, donc si on décortique le système, c'est énormément de choses. Mais on est face à un pouvoir qui se limite au niveau du sommet. Donc on va imposer une force politique. نانسي فرعون غركاكي تنغيض العباد الظلم يناس باسكو صاوي يحبس. Voilà. فرعون qui ils appellent au dialogue, de l'autre côté يغلقوا كيبورا نجا ثيران فقار مخنويه ولكن نجا ثيران يديباسي سي ليميت. Là maintenant on doit le Hirak le conduire et le traduire en une force politique, surtout les jeunes, une force politique qui va s'imposer sur la scène politique et qui va imposer au pouvoir. Et il a de la solution chez le pouvoir, il doit et les solutions qu'il a, quelles sont les solutions qu'il a? Ce qu'il peut faire le pouvoir, c'est de libérer les détenus et d'arrêter la pression
et de libérer les champs médiatiques, que ce soit et le champ politique et libérer les scènes politiques. Voilà. Après, nous, il faut qu'on ait quand même des piliers qui vont aller au haut de la pyramide avec les revendications et les instaurer et commencer donc à mettre en place les assises et les plateformes. Il y en a beaucoup pour la transition. Et imposer et une force politique qui sera capable d'imposer à Tebboune de faire, parce qu'il est le président de fait, il est le président, on le veuille ou pas, qui n'est pas, il cherche la crédibilité. Chez le peuple, à 80, à 70%, il n'est pas crédible. La légitimité, c'est encore loin. Donc, on lui impose d'accepter de faire son mandat une période de transition. Mais la Qadiline, elle gazna bihadrana ktilawin est différent. Machid les slogans, les jeunes qui font le slogan. Voilà. Un jeune de 20 ans, il sert encore l'expérience. Il ne faut pas qu'on se trompe. Il ne faut pas se tromper. Les jeunes, ils sont mûrs. Ils sont éveillés. Ils veulent faire de la politique. Mais l'expérience. Oui, c'est eux l'avenir. C'est eux l'avenir. Mais donc, il faut les mettre sur les bonnes rails. Sur les bonnes rails. Il faut imposer donc une transition. بس حسين موسى نعم ثاني حما وسقيده كينيا دونك يمخالف الراي يروين يقبل الديالوغ وين تيوغين وين يقبل لي نيغوسياسيون ام بيو كش مع بريمار اونتر لا ترانزيسيون اي الديالوغ مثلا ماشي الحشورين كيتنحاو كاع يعني كي الشعب سي لو بوبل كي ديسيد سي ثما نظام البوفوار يخدم رايس ما كاش تبسا تاكل الديالوغ لا ترانزيسيون دايتيز ولا اسك تي داكور بور الديالوغ نعطي كونتر. D'abord, Slimane, je m'excuse. Vous êtes le modérateur. Je crois que la distribution du temps n'est pas équitable. Ça, je m'excuse. C'est juste pour. En une heure de temps, ce n'est pas suffisant. Je rejoins la des collègues scandinaves et je rejoins aussi Oufka aussi نفهم شويه 11 شهر ماشي 11 سنه وكذلك الا ما كانت غتاكي. Je vais revenir à la question initiale. D'abord, il a قد تناول وتديني on n'a pas peur de le dire. OK, ils sont libres ونبغوا انا راعي يطبقوا الاسلام ربي في الله. sauf que نكون ابريد مغيبان ابريد لا ريفوليسيون باسيفيك يبان نزران نبدا شو نبغى نزرا ثاني نبدو. Ça fait 11 mois, on n'est pas encore suffisamment mûr. Mais bien qu'on n'est pas mûr à Slimane, ولكن السجين اللي بيتنطف السجين ما بيتفورا exprime l'amour étmoutiste, le حب étmoutiste grâce à la révolution pacifique. السجين les Algériens sont unis. السجين on a annulé 2 mandats successifs. السجين on a basculé بوتفليقة حتى نودي فنرا وخروي سنيدات. السجين الشعب ما يحمل بوتفليقة في الصح. السجين لا ريفوليسيون السيفاي كركازنا بتسكان عند الى وركاز عند الى وركاز عند الى وركاز يفموت عند الى وخداع. السجين on a exterminé les fanatiques religieux et idéologiques الفاسد نستحنا. السجين لا peur يشبع الانسان نظام. السجين on exige un état de droit et une constitution inclusive. Donc on vient que c'est des acquis de la révolution. Vous m'entendez ça, Slimane? نعم. OK. C'est des acquis de cette révolution. Donc, la solution, oui, je vais en venir, hein, c'est arrivé. Parce qu'on s'approche de la solution. Les acquis dire que la révolution n'est pas c'est un encouragement, c'est un engouement يدلان de l'autre côté ساكن اي كريتيكي ما يولي فينا الشيء اللي يكون الواتاتي الشيء اللي يكون الانتخاب يكون فينا شورك مستدار بحر الله خير ان شاء الله pour un avenir radieux, un avenir meilleur. Parce que nous connaissons le Hirak, il a compris que ce n'est pas un stade de football, ce n'est pas un match de foot, ce n'est pas une oasis, une petite oasis qu'on a dit construire. C'est l'avenir d'une nation. S'il s'agit d'un pays, la révolution pacifique, il va dire, la quasi-totalité du peuple algérien, il فهم ثانيين سدوا شنو بغا نبنوا ماشي اللاعبين نلعب. Encore une fois, il faudrait que l'on soit conscient que Khatib, que Hamrouch, que Sofiane Djilali,
que etc. doivent comprendre باللي كايفوز ماشي اللي هذيك العام. مي هذا سي ثما نظام باش حسن موسي اسمح لي سي ثما نظام الحيره كاكا ويسعر فيدرو تيقات نهضر في قرحانين انا هضر الصح الحيره كاكا ويسعر فيدرو الحيره كاكا باش حسن موسي هادي فاصل ايدي ذقراوي هادي فاصل الجماعه ايدي ذقراوي ويسعر فيدرو تيجمعناك هذه يروح ان بلاتفورم دو ريفونديكاسيون يواكل لي رابور دو فوس باش حسن موسي هذو غلط اون فافور دو بوبل الساكي نبغي البوفوار يكس على رابور دو فورس يقدرني الصح. Je ne suis pas tout à fait d'accord. Je crois que le rapport de force, c'est un fait doud. Moi, je suis d'avis à dire que le rapport de force, c'est qu'il mizan il mal fait doud. C'est qu'il le par exemple, où il a la légitimité, la crédibilité, il n'a non plus pas la volonté بس لو كان خاطش لو كان اللي فهمت نكوني ايدو يفهم يزرع شوي غاطبون خاطش لو كان تبوناكي اللي ناس رابور صح لو كان تبوناكي كي لا لي مان ليبر et qu'il n'est pas sous l'emprise d'un certain clan de certains généraux c'était que le disponible son premier discours qu'il aurait dû annoncer les grands chantiers de son programme لو كان تحطبوناكي نفهميه سيني لو كان صح يبغى غادي هو تابورد ساكن يبغى وجدوديت autrement le discours مجورة تينيك l'armée à la caserne le discours مجورة تينيك libération de tous les prisonniers politiques et d'opinion لنا تينيك je faciliterai le retour les exilés les immigrés exilés اكشافين وجدودهم مصبطنين ونسعى ساكن كواغا في الخارج انا تينيك وي نو زالون فير لا بيريود دو ترانزيسيون ونروح على الارتيكل 38 ولا تينيك وي اون فا ريفير لا كونستيتيسيون ديال ديك الوزارات يخدمن كي يكون في الكيديني ورا دونك اقنع la situation sur le plan politique et économique, même social, elle s'empire de jour en jour. Justement, l'économie. Justement, اسمح لي معك اول استممت متفضل ليكونومي لو مينيستير الجيريان دي زافير ايترونجير غلاف الامور البراني ديال بوقادو مثلا ديال العربيه السعوديه ابو ظبي هاك الامارات شي انت وكد ياوي بور فينونسيا نعاون شويه نعم ولا سلحقنا سليمان اجماع ولا سلحقنا ساكي بوكادوم يروح العربي السعودي يروح les Émirats arabes unis. Bon, il y a trois questions qui se posent. Iran, d'une part, a dit légitimer encore une fois Bonadine. Il veut le légitimer. Bachar Louma, il connaît Souali, Belika, Kala, Amour, Armout, Flantan, Ardéhen. Donc, Bachar, est-ce qu'on a encore Sharif Ferraouna, Tskouni, Ferraounis? Alors que c'est faux. Iran a dit 4 دولار 12 مليار ولا 15 مليار دولار باش هذا غادي يستافد الجينيراسيون فيتور ماشي المستوى نتاع الرقم ماشي المقدم راه نتاع الرقم راه الطبور نيسا عندي كونت بيان اليمونتي على ليترونجي ايور دونك سي الجينيراسيون فيتور نتاع الرقم اي انكور باسكو بالك السعوديه جينيرات ما كانت كان 15 ولا 20 مليار دولار ولا 10 مليار يفون لي دوموندي دي كونديسيون دراستيك باسكو لو اف ام اس كاع نطلع لو اف ام لو اف ام كي يكون طلاري وخارج ورطلاري ومكور غاس الغاك عشان pour faire un taux exorbitant d'intérêt, un taux d'intérêt très exorbitant, et qui va payer la facture plus tard, c'est d'exodus. Et donc, il y aura des chiouars, mais encore une fois, c'est une erreur monumentale, parce que le légitime, arrive d'une smoothie, l'économie, c'est pas une question de, je me dis, il y a une gestion, il y a une crédibilité, il a d'abord il a légitime auprès du peuple. Qui ne l'est pas, voilà. Oui, Simon? Slaki. Allô? Slaki. Ah oui. Donc c'est tous vous dire que المشاكل القرآن مشاكل شغل جنات سليمان اجماع sur le plan économique جنات 50 milliards de dollars de réserve de change كاش راه خدمت
باش راه خدمت 50 مليار دولار في ريزيرف تشونج يا ربي نساعد دي لاني 2020 ديال الهمام العاشيه سي فيني شونا نعرف باش خدم لا لوا دي فينونسيتي 2020 باش زعما لا لوا 251 49 تنسولي لي تاكس الناس دي تاكسي اي لي زافوكان ويهين وشعبي وتاكسيهات سوبريمين واحد 680 امبلوا en l'espace de 2 années. Donc, كان فينا ما فهموش باش تبغيض غنسدوا لالجيري 42 مليون 2 مليون كومبيان 2 مليون 300 كيلومتر كاري ومازال on donne confiance encore à ce bout. سقسينو نقولوا ما سقسينو موسيا باسكو دهما الوقت سمح لي دهما الوقت سقسينو نقولوا شكون لا دياسبورا دي كندا زاش بس بريباري موسيناكيا لا دياسبورا الجيريان دي كندا كشني بيسكي قد شدينا زعما ديني كشي كسمسلين سي سميس دا شو زعما دهكي موسيناكي لي زاكسيون دينا دي كندا على كل حال يعني فرونك يدون الله يبارك الله دياسبورا نعطيك القطر الكليات المنله بقراي الكلي ديال لي ميليتون الكلي البساطه الكلي لي سوبيريور الكلي لي كادر الكلي دي فلاح الكلي on est tous sur la même longueur d'onde et on tient à ce que le pouvoir régien soit plus à discuter le mouvement etc. On peut que ce soit le peuple arrêtant أول أنكرو justement تاع des conférences تلك وسنشوف زعمين أنا نخدم لا مارش نغد الحد on attend le dimanche je vais essayer de vous faire un résumé بعد وين ردينين السبت الحد مي يمكن نجمع جوستومون خصو فايق كلي بارابور باش كنشوف النوفو يواتنا في العائله ديال الجزائر على كل حال ولا الاثنين مريما نسن يمكن سي ان سوتيان مورال اسمي تاكيين سي لا ديسبورا ديال كندا عمل تاكي كوميتي فرنسيين عندك النواتنا في لوندروسي ببساطه الكلي الجزائر كاين كثير مجهول ديال ولنا من كثير فوق نشوفوا القرون غير كلي ديال الجزائر الجيري اون با دو بوزيسيون avec X ما يدرك نغدات والمالاريون الكلون المال على الكلون الجيري والحركه ديالنا نابويي مهما كان الحال يونا دي كونفيرونس افير باش نقول باش عندنا في البوت زيدي سي فري ما كيقارن واحد في الديالوج واحد في التهيم واحد في الجوا مي اون افونس باش نبغي ديال كلي فوالا تنمير تماس حسن موسيا يعطيك ساعة تنمير تمقوحات يدهما الوقت ساطاس تنمير تمقوحات يماس حسن موسيا قلني دا السريد سي كندا ادختما سي ماس مجيد حشور مجيد نعم سليمان الوغ جاول تقرا دونك البوفوار كي تكمل دونك ناقل البوفوار ينام فواي بقدوم ثمورا بارافني وكاتي ديعاون شويه الحيره كيتكمل الوغ اولا كي تقرا ماس مجيد حشور ام كيس ولا لا سوليسيون خاصو ما داكشي يتنحاو كاع ايه جوستومون حمامات النسيد عربي لي داكور موتي معليش مي في الحاجه الكونتوني بوليتيك يتمثل الكونتوني بوليتيك دي بارتي نورمالمون سي ديفكال لي كبار عندنا لي كبار شفيض سليمان ديبوي لو 22 فيفري ديبوي لا بروميير ايميسيون نخدم كني اش نقار دي بارتينا تخدم لهم وكذا خدمنا راه سربويا il faut le dire, il faut accepter la triste réalité les partis يكبروا نخدم سربويا il faut l'accepter وين تربوياك وين تربوياك الرياليتي بلي تشدوا لي يدنا تلحوا لي الحراك ايوا كنا تباني ما ني بارتي نسد ماشي تباني الشعب دونك الكونتوني بوليتيك تاع الشعب افكاسي الشعب ماشي غادي تقرا ولا يروح كل جمعه يتقرا ولا فرا يروح تنحاو كاع ثلاثه يقاد نقاط اكزيستانسيال سي 22 فيفري اي رانا فان نبغى نعنو كي فان تنحاو كاع حمامه ماشي دير ديكاجيز هي تنحاو كاع الى الديكاجيز وإذا ما نقارك تنحاو كاع انا نفان ليطا ماجور يفان لي زانستيتيسيون هاكي بريزيدونسيال وكذا لي زانستيتيسيون هاكي كلا بي وين رباع هو سيكتاريان دي تو ال سون إليجيتيم فانت دونك هذا شاف نيغوسي تاكي زيوت دونك بور دير بلي الشعب يزرى هذا شو يبغى وكذا يزرى شات ونزمر نداو الشعب نشوف لا بونيس ديموندي الشعب إن الشعب لا حوار لا شوار انصب بقرايه كنا نحفظ كنا نحفظ تنسلا الا قرات نلعب بلي روياليست كليرو تبع الشعب وتختصر دار الا قرا نتابع كبار باسكو كبار هنا قال دوك كوستيمان
سمحي بور لو مي دايرين اتولي كيرا هاولا ثورة هكا دوك يستومن يا شعبي وشعبي الشعبي ويسعارة اسمحي ماشي اسمحي يا شعبي ويسعارة الشعبي واسمحي سلضيد سلعيد سليمان شعبي وكني فويا فيك تو مي ريسبي على كل حال مي شعبي ويسعارة ثم مولي لقينا رزات ويسعارة كومون فونكسيوني لي تاكني وهي حاجة الساقيت قالت نحاول كاع البوبوليزم يعوم على كل حال سمحي ولا كمية كومام الجزائر تحواج الكونكري ساكية تحواج اون سيرتان ماتوريتي تحواج اون سيرتان كونسيونس تحواج لا ريسبونسابيليتي كيف رايك دينيا يتنحاو كاع روح نيمارات صغينه ورتميتي مرة مي اللي ثقرا هلاك الحاجه الكونكري ماجي الكونكري خصو نتمون الجزائر رابيد مود يعني سمحي طونك كل شيء بلوكي طونك كل شيء بلوكي كل شيء بلوكي اش قرا محباس انا ندير الحبس لا براس انا في توالي لا براس الشو ميدياتيك يغلق الشو بوليتيك يغلق ماشي تكتي وين يخصن الغاشيه اللي يولي ساعات تكتي مي اكنا نمليل شي دينيض نكايديني الى قد نمليل الى قد تسرح كنا نمليل ملي تسرح غوري تطفل ذا ما يتطفل يتبلوك ومن بعد دير فقرتي اشاك فاك دير فقرتي شبوردتين سوسا غير صفر اثنا تولد دي فيسبوك والسناكي تخرني ذباب نيتسالو نستعرف يغال الذباب يدارو ستروميت بور ديكوراجي شي قرن الحيره كيقول دي بطاريه ديتو الى قد نحبس زين 10 شويه كي نلحق زين سي بون اش شو نبوي انا الحبوريه نسعى سنه سوايع يعني الحوكاس الجماعه سمعنا انا نخدم مالا ثاني نحبس انا مونكاش نخدم النثني وين كون يسال بغينا انا بلا بغينا اسنتا كاينه اصغر وساع كاثن الحيره كيبويد رينيتي الغاشي نوغال الميوسان نيوغال الميعرف نيوغال وين تيزوزو غادي يروح عرفتي الوهرانه ديال الحوا غادي يلحو ديال ولاش هذه كيمون با في الجزائر انت تفلون شارج تنمير نلحو سي وهران نتوزو على الدفا سي وهران ارتبسا الغاشي غنحول الغاشي ميوسان تنمير ثا ماجد يدهمان الوقت سمحي كان يدهمان الوقت لا يدهم بس دقيقه نتفرق هذا كي تنمير ثا متر ماشي الحشورات اللي ناس تيزيوزيون الور كيمتا دو مينوت ميم با الور حمامه تنفرق الور حمامه يقتنا فرق سنت با بلوس الور وي ادنا قوال متر حشور يناد باللي يذوذ يزرا ذا شو كفغا وي يزرا ذا شو كفغا يون ا دي اسيز بيان كلير خدمت voilà. Mais on cherche comment les réaliser. Réaliser ce qu'on veut. Je sais ce qu'on veut, il est tracé par des assises, par plein de belles choses, mais comment les réaliser? Alors, pour aller à la réalisation de ce qu'on veut, il ne faut pas qu'on bloque toute initiative qui peut être un facteur de déclenchement d'un début. Parce qu'on est sur deux lignes parallèles, il faut qu'on arrive à un point de rencontre. Ce point de rencontre, il se peut par ces personnalités qui visitent. Voilà, pourquoi pas. Donc il ne faut pas bloquer toutes les initiatives, critiquer les initiatives. Après, chacun est libre. On livre la liberté d'expression, on livre la liberté de comportement. En plus de bled ou que ça veut dire on est des Algériens, c'est confirmé, donc on va dire nous-mêmes on sait restituer notre citoyenneté, mais Ndiro Raina, c'est ça. Donc c'est ce qu'on veut. Pour le réaliser, il faut nous aussi on débloque pour que le pouvoir aussi débloque. Parce que maintenant c'est bloqué, nous sommes sur deux lignes parallèles et jusqu'au bout. بربي كاينو منها باللي هي الثغروله تكفور سلي جماع ما ثوار لو موفمون ناسيونال مجيد يزرات موفمون ناسيونال وسنت من كل جهه وسنت من كل ثما وسنت سيال تختي سيال تسرتيت وفين لحقون الكونغري دو لا سومام لو كونغري دو لا سومام ا ريونيفيي لا ريونيفيي يكولي ثمغلي vers un objectif, vers un but, l'indépendance de l'Algérie. Aujourd'hui, elle chorons zmirara un congrès de la Soumam pacifique. Un congrès de la Soumam pacifique. Un congrès de la Soumam civil. Nous avons dans le Horos. Mais à Makadine, et je le soutiens à 100%, mais à moitié, et Medina Blay, où je mets là, le qu'on a dit, le pouvoir. dit فتحتي بورا
نتسرتيت تيبورا نتللي تيبورا يعني لا بريس تيبورا لي ميديا دينا ديفان بلي يزمر الشعب هذه النظم يمانيس ويجمر الشعب دي سوف اون بلاتفورم مي لو بوفوار ils ont commencé كريم طابو بوشاشي الطاسي كوماسا نخدمون دي كونفيرونس ان بو بارتو يوالا بليك يوكاديتنت اللي زا بلوكي يشديتنت اللي زا بلوكي اللي زا انتردي اللي راح بوشاشي اللي يخدم كونفيرونس انتردي تحفسن بارتو دون لي كوماسا سي لي يونيفرسيتي خاطر هنا غادي الباسيون هنا غادي يتخمما يعني الوقت فازت رايك صبر مقدم جوستومون بارابور على لا ديبلوماسي الجيريان لا ديبلوماسي الجيريان توحقر دي الدونيس الرنت اما كاين نيكزيست بلو يروح دابا رشيد تمور غير يروح الامارات العربيه السعوديه لي سو تريتون دي زيتازوني يروح هذا ويدري من سي الجهه بالك سي ان غران بوان دانتيروغاسيون تيسنات يروح هذا يولي بارابور او بروبليم دو لا ليبي خاطر البروبليم دو لا ليبي il a échappé à ني الجزائر اون برانسيب ديال الجزائر تيتفلون شارج تسمى ربحا نوسان الجزائر داك التاريخ لي بروبليم كيس كيزون في يسولسون يسولوا لي مينيستر دي زافير ايترونجير ايطاليان يسولوا دي سولار دا اللي حقا دار الجزائر ميم لا تركي اللي حق دار الجزائر فينالمون الروس ريغلين البروبليم مع الالمان دونك سي اون اوروب ني لوما ني لا ليغ عرب ورساعد دي شي سوان بيان او كونترير تنمير ما عرف تنمير تنمير ثويل عاي تنمير مساء حياة حمامي يعطيك المساحة تنمير عرب عزيو يعطيك صحة تنمير مجد حشور تنمير يحسن الموسيقى بقاو على خير كم تكونوا مدي قرر 30 ساعة وشكا يلي ونس رايس يلي ونس سمولينس ديك كذا نزدوك لك ولا ريويك ود نفاشون لا راي ذاك لفد السيرتي تمول الجزائر ونروح على ليتا سيفيل ماتشي ميليتير بقاو على خير تنمير نتشامل الجيري درام تازيرو نتشامل الجيري درام تازيرو خدعة من الأمانات خدعة من الإسطوار تنغمس وعمار ونسيتي تنحار خدعة من الأمانات خدعة من الإسطوار تنغمس وعمار ونسيتي تنحار يقول عندي عداوة نردوك ذا الأقدار يقول جدود حقران خدامنا المنبار يقول عندي عداوة نردوك ذا الأقدار يقول جدود حقران خدامنا المنبار يقول يقنع ربي غادي شينيرو يقول يقنع ربي غادي شينيرو نتشامل الجيري درام تازيرو نتشامل الجيري درام تازيرو نعياس الخطر نعياس كذبان نغلاتي للي غميد النيران نعياس الخطر نعياس كذبان نغلاتي للي غميد جناس النيران مساكي تفغان ويقاد يموتان مساكي تفغان ويقاد يموتان يكون يقنع ربي غالي جينيرو يكون يقنع ربي غالي جينيرو تتشامل الجيري درام تازيرو تتشامل الجيري درام تازيرو يا بابي جنوان فرجة في البلدان يا تافيق الهان الفرحان الشهداء يا بابي جنوان فرجة في البلدان يا تافيق الهان الفرحان الشهداء يا حلو سيرة من نظام صيب الساعة يا حلو سيرة من نظام صيب الساعة يا حلو سيرة من نظام صيب الساعة يا حلو سيرة من نظام صيب الساعة